سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا ونبينا وشافعنا ونافعنا ونورنا ونور أولنا ونور آخرنا نورنا ونور ربنا ومحبوبنا ومحبوب ربنا ومعشوقنا ومولانا ومنجانا وقرة عيوننا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأهل بيته وإترته وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق. وقال الله تبارك وتعالى في مقام ثالث: قل إنما هو إله واحد وإنني بريء مما تشركون. صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الحبيب الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والذاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا ومحبوبنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم عليه تسليما. بندے پروردگارم امت احمد نبی صلی اللہ علیہ وسلم، دوست دارے چار یارم صاحب اولاد علی، مذہب حنفی دارم ملت حضرت خلیل، زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی، عربی عرش کان مٿي مهمان رب جو ٿيو مٿي، ڪونه پهتو ٻيو مٿي بلغ العلا بڪماله. دل جي دعا منظور ٿي، دنيا تان ظلمت دور ٿي، ويو ملڪ سارو نور ٿي، ڪشف الدجيٰ بجماله. اوصاف ان جي جو بيان ڪهڙو ڪري عاجز زبان، مولا جنهن جو مدح کان حسنت جميع خصاله. ادريس جي سڀ کي سدا آبا ادب هيءَ التجا، مومن پڙهو صبح مساء صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا ومحبوبنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم عليه تسليما. منهنجا محترم بزرگو، پيارا دوستو ۽ ڀائرو، الله جل جلاله امن والہ جي مقدس ڪلام مان اوهان پياري جماعت جي اڳيان چند آيتون مبارڪ تلاوت ڪيون آهن. اڄوڪي هن تقرير جو موضوع الله تعاليٰ جي توحيد. الله تعاليٰ جو وجود، الله تعاليٰ جي هيڪڙائي آهي. جهڙي طرح اسان جي ملڪ ۾ ٻيا فتنا عام ۽ جام ٿي ويا آهن، اهڙي طرح نئين نسل کي الله جي ذات بابرڪات جي وجود جو انڪاري بنايو ٿو وڃي، خداوند ڪريم جي توحيد جو انڪار ڪيو ٿو وڃي. حالانڪ اسان مسلمانن جو بنيادي عقيدو اساس الله تعاليٰ جو وجود تسليم ڪرڻ ۽ الله تعاليٰ کي هڪ ڪري مڃڻ آهي. اهو ئي بنيادي عقيدو آهي جنهن جي لاء الله تعاليٰ جا سوا لک نبي حضرت آدم عليٰ نبينا عليه وعليه الصلوة والسلام کان وٺي حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ سرور ڪائنات مختار سڀ جهان صلّي الله تعالٰي عليه وسلّم تائين جيڪي به نبي سڳورا آيا، اها ئي الله جي ذات بابرڪات جي وحدانيت، الله جي ذات بابرڪات جو وجود ۽ الله تعالٰي جي هيڪڙائي بيان ڪرڻ ۽ ماڻهن کي سمجهائڻ، رهنمائي رهبري ڪرڻ جي لاء آيا. خداوند ڪريم اسان توهان کي اسلام جي دولت سان مالا مال ڪيو آهي، اسان توهان جي عقيدن کي رب ڪريم مضبوط ۽ مستحڪم رکي. بنيادي عقيدو الله تعاليٰ جي هيڪڙائي آهي، ائين ناهي جيئن بعضي ماڻهو چوندا آهن ته اهل سنت والجماعت بريلي فڪر وارا الله جي ذات بابرڪات کي نٿا مڃين يا الله جي توحيد جا قائل ناهن. اهو سراسر بهتان آ، سراسر ڪوڙ آ ۽ ڪوڙي جي مٿان خدا جي لعنت هوندي آ. اسان جو عقيدو اهو آ ته رب ڪريم آهي ۽ آهي به. الله جي ذات اسان توهان کي رڳي عقل کان ڪم وٺڻ جي توفيق عطا ڪري. عقلي طرح سان جيڪڏهن نهاريو ته به ظاهر آ ته الله آهي ۽ آهي به. آهي ڪيئن؟ اوهان بازار ۾ وڃو، مارڪيٽ ۾ وڃو، اوهان اتي وڃڻ کان پوء نهاريندا، ڪا شيء پئي هوندي، ان جي خريداري جو توهان ارادو ڪيو آ ته فوراً اوهان جي ذهن ۾ ايندو ته انهيء شيء جو ضرور ڪو ٺاهڻ هوندو، ٺاهڻ وارو هوندو. مثال طور توهان ٽيپ رڪارڊ ڏٺي آ ته ان جو ٺاهڻ وارو هوندو. اوهان ڪٿي ماني ڏٺي آ ته ان جي پچائڻ وارو هوندو. اوهان روڊ تي بيٺا آهيو ڪا گاڏي وڃي رهي آ ته ان جي هلائڻ وارو هوندو. اوهان ڏسو ٿا ته الله جي ذات اوهان کي عقل ڏنو آ، هوائي جهاز پرواز ٿو ڪري، ان جي لاء به ڪو اڏائڻ وارو هوندو. جهڙي طرح پوري ڪائنات جي نظام تي غور ڪبو، اهي شيون نظر اينديون. اهڙي طرح اوهان کي هڪ عقل سان مڃڻو پوندو ته انهن شين جي هلائڻ وارا آهن ۽ جهڙي طرح انهن شين جي هلائڻ وارا آهن ته انهي هلائڻ وارن، ٺاهڻ وارن جي لاء به ٺاهيندڙ آهي، جنهن جو نالو آهي اسم ذات الله جل جلاله عم نواله. قرآن ڪريم جون آيتون جيڪي پڙهيم، انهن ۾ غور ڪيو، اها رڳي اسان جي دعوت ڪانهي، سوا لک نبين اها دعوت ڏني. حضرت نوح عليه السلام دنيا تي آيو، ان ڇا ڪيو؟ حضرت ابراهيم عليه السلام آيو، ان ڇا ڪيو؟ حضرت هود عليه السلام آيو، ان ڇا ڪيو؟ الله جي قرآن مان اهي ڳالهيون ٻڌو، ٻيون ڳالهيون اڳتي پوء بيان ٿينديون. درود پڙهو پياري حضور تي وڏي آواز سان. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارك وسلم تسليما. الله تعالي فرمائي ٿو، قل انما هو اله واحد. فرماء منهنجا حبيب ته ناهي ڪو معبود بالحق سوا هڪ الله جي، انما حصر جي ناهي ڪو به ٻيو معبود ناهي، معبود عبادت جو لائق ڪير آ؟ قل انما هو اله واحد. فرماء منهنجا حبيب ان کان سواء ناهي ڪو الله هڪ آ. وانني بريء مما تشرڪون ۽ مان اوهان جي انهن بتن کان بيزار آهيان، انهن ڪوڙن خدائن کان بيزار آهيان، جن کي توهان الله سان شريڪ بنائيندا آهيو. ٻي آيت، والهڪم اله واحد ۽ اوهان جو معبود هڪ معبود آ، لا اله الا هو الرحمن الرحيم. ڪو معبود بلڪ ناهي ان کان سوا، اهو رحمان آ، رحيم آ، ٻاجهارو آ، مهربان آ. چوٿين آيت، قل الله خالق كل شيء وهو الواحد القهار. چؤ منهنجا محبوب، الله جل جلاله امن واله هر شيء جو پيدا ڪندڙ آ ۽ هو هڪ آ، غالب آ. هي آيتون پنهنجي جاء تي، پر الله جي نبين سڳورن به اها ئي دعوت ڏني آ. انهن نبين جي پاڪ زبان مان ڇا نڪتو آ؟ درود شريف مصطفيٰ ڪريم تي پڙهو معلوم آ. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم تسليما. حضرت نوح عليه السلام کي الله تعاليٰ دنيا تي نبي ڪري موڪليو آ. 950 سال خدا جي نبيء جي تبليغ آ. الله جي نبيء جي قوم ۾ دعوت جيڪا آهي سا 950 سال آ. عمر خدا جي نبيء جي اڃا وڌيڪ آ. الله جي ذات بابرڪات جو پيارو نبي حضرت نوح عليه السلام پنهنجي قوم جي اڳيان ڪهڙو پروگرام کڻي آيو؟ رب ڪريم فرمايو، ولقد ارسلنا نوحا الي قومه فقال يا قوم اعبدوا الله ما لڪم من اله غيره. اسان نوح کي پنهنجي قوم ڏي موڪليو آ، پيغمبر ڪري موڪليو آ. هن پنهنجي قوم کي ڇا فرمايو؟ اي منهنجي قوم وارا، الله جي عبادت ڪيو، ان کان سوا ڪو به توهان جو معبود ناهي. حضرت هود عليه السلام ڇا فرمايو؟ وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَڪُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ أَفَلَا تَتَّقُونَ. اي منهنجي قوم وارا، الله جي عبادت ڪيو، ان کان سواء توهان جو ڪو به معبود ناهي. مان ههڙي سهڻي دعوت توهان کي ڏيان ٿو پيو، اڃا به توهان ڊڄو نٿا، اڃا به توهان سمجهو نٿا، اڃا به توهان سوچيو نٿا. جيڪي به نبي سڳورا آيا، الله جي ذات بابرڪات موڪليا، اهي انڌيري جي دور ۾ پي آيا، ظلم جي دور ۾ پي آيا، ڪفر جي دور ۾ پي آيا، شرڪ جي دور ۾ پي آيا. ڪئين قومون پنهنجا پنهنجا هٿرادو خدا ٺاهيو ويٺا ها، جو عقل جي سوچ سان ڏسن ها ته عقل به فيصلو ڏي ها ته هي خدا ناهن. خدا ٺاهيندو آ، خدا کي ٺاهبو ناهي. خدا رب ڪريم پيدا ڪندو آ، خدا کي پيدا ڪبو ناهي. خدا ٺاهيندو آ، خدا کي ٺاهبو ناهي. عقل جي فيصلي سان جيڪڏهن ڪم وٺن ها ته عقل خود ٻڌائي ٿو پيو ته الله آهي ۽ آهي به هڪ. اسان حنفي آهيون. اسان جي مسلڪ جو امام، فقه جو اڳواڻ حضرت امام ابو حنيفه رحمة الله تعالٰي عليه، جنهن جي علمي ڪمال کي ساري دنيا جا امام تسليم ڪن ٿا. حضرت امام مالڪ رحمة الله عليه فرمائي ٿو ته امام اعظم اها هستي آ جو جيڪڏهن مٽيء جي کنڀ جي لاء چوي ته هي سونو آ ته دليل ڏئي مڃرائي ڏئي ٿو، مڃڻو پوندو ته واقعي سونو آ. نبي سهڻي ان جي لاء بشارت ڏني هئي ته منهنجي امت مان هڪڙو پارس مان نڪرندو جو ايڏي ڪمال وارو هوندو، لو ڪان الدين بالثريا، جيڪڏهن مون محمد جو دين آسمان جي چڪيء کي وڃي لڳي ته اهو منهنجو امتي انهي چڪيء تان به دين کي لاهي ماڻهن جي اڳيان صحيح پيش ڪندو. حضرت امام ابو حنيفه ايڏي مقام وارو جوان، ايڏي منزل وارو جوان، ايڏو الله جو ديندار ماڻهو آ، جنهن کي ننڊ ۾ در مختار جي صاحب جي قول مطابق ننڊ ۾ سڀ صاحب جو ديدار ٿيو. نه هڪ نه ٻه نه ٽي. اسان جي ننڊ فطرت واري، اسان جي ننڊ جهالت واري، اسان جي ننڊ بي فڪري واري، مگر الله جا پيارا پنهنجي مالڪ جي لاء سوچي سمهندا آهن ته مالڪ جو ديدار ٿيندو آ، محبوب جي فڪر ۾ هوندا آهن، محبوب جو ديدار ٿيندو آ، ڪامل مرشد جي فڪر ۾ هوندا آهن، مرشد جو ديدار ٿيندو آ. الله جي پياري حضرت امام ابو حنيفه کي هڪڙي دهري، دهري چئبو آ جيڪو الله کي نه مڃي ته الله آهي ئي ڪونه. پر اهي به هلي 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 آخري سطح تي پوء ڇا ڪندا آهن، ڪا سپر طاقت آهي، ڪا وڏي طاقت آهي جيڪا نظام کي سنڀالي ٿي. مان عرض ڪندو آهيان جيڪا سپر طاقت ائين چئو ٿا، اها سپر طاقت روس ناهي، اها سپر طاقت آمريڪا ناهي، اها سپر طاقت فرنسا يا چائنا ناهي، اهي ته سڀ ذلت جو موت مرن ٿا ڇا؟ سپر پاور جنهن کي ٿا چئو، وڏي قوت جنهن کي ٿا چئو، سو رب ڪريم جو شان. حضرت امام اعظم رحمة الله تعالٰي عليه جي خدمت ۾ هڪڙي دهري اعتراض ڪيو ته اوهان چئو ٿا ته الله آهي، اسين مڃي ڪونه ٿا، نعوذ بالله. حضرت امام اعظم سائين سوچيو، هن کي قرآن پاڪ جي دليل مان سمجهايان، حديث محمدي مان سمجهايان، پر هي نه قرآن کي مڃي نه نبي سائين کي مڃي ته هي ڇا مڃي حديث کي يا قرآن؟ هن کي عقلي دليلن سان مڃرايان. حضرت امام اعظم فرمايو، مقابلي جو ٽائيم رک، بحث جو ٽائيم رک، ٻئي ڏهاڙي ٽائيم رکيو ويو آ، سائين ٻي بجي يا ٽين بجي توهان اچجو، مان به اتي تيار هوندس، پاڻ ۾ بحث ڪنداسين. دهري جو چوڻ آ ته الله ناهي، امام اعظم جو چوڻ آ ته الله آهي. ساري دنيا منتظر آ، هيڏو بحث ٿو ٿئي، هيڏو فيصلو ٿو ٿئي، هلو ته نڪري هلي ٻڌون يا سامهون هلي ويهي ٻڌون. حضرت امام اعظم رحمة الله تعالٰي عليه ان ٽائيم مطابق دير ڪري آيا آهن، مقرر ٽائيم تي نه پهتا آهن، بادشاهه جي طرفان انتظام ڪيل آ، ساري دنيا جا ماڻهو نگاهن تي ويٺا آهن ته امام اعظم ڇا ٿو چوي، ڪافر کي مڃرائي سگهي ٿو يا نه، ڪافر پنهنجي غصي ۾ آ، غضب ۾ آ، ڪاوڙ ۾ آ، اي امام اعظم ايتري توهان دير ڪئي آ، واعدي جي موافق نه پهتا آهيو، ڪهڙي توهان کي مجبوري توهان دير ڪئي آ؟ حضرت امام اعظم رحمة الله عليه انهي دهريي کي دهريي جي عقل جي موافق سمجهائڻ جي لاء فرمايو ته دير ان جي ڪري ٿي آ جو مان دجلي درياء جي ٻئي پاسي هوس، درياء جي مٿان لنگهڻ جي لاء ٻيڙيء جي انتظار ۾ رهيس، ٻيڙي اچي ته مان درياء ڪراس ڪري اچان، پوء انتظار ۾ رهندي رهندي مون ڏٺو ته اوچتي هڪ وڻ جي هڪ وڻ هيو، اهو ڪٽجي ويو، پاڻهي چيرجي ويو، پاڻهي تختا ٺهي ويا، پاڻهي ٻيڙي تيار ٿي وئي، پاڻهي ٻيڙي درياء ۾ لهي آئي ۽ پاڻهي ٻيڙي هلي پئي، ماڻهن کي کڻي پئي، ڪرايا وصول ڪري پئي. دهري ڪافر نهاري ۽ سڀني ماڻهن کي چيو، واهي توجهه ڪيو، اوهان جو امام اوهان جي مذهب جو پيشوا آهي، اوهان جو اڳواڻ آ، اوهان جو مذهبي قائد آ، ان جا لفظ ٻڌو ههڙو ڪوڙ ڪو ٻيو هڻندو؟ ٻانهي وڻ ڪيئن وڍبو؟ ٻانهي ٻيڙي ڪيئن ٺهندي؟ ٻانهي درياء ۾ ڪيئن هلندي؟ ٻانهي ڪرايا وصول ڪيئن ڪندي؟ ٿي نه ٿو سگهي اهڙي ڳالهه امام اعظم ڪئي آ. حضرت امام اعظم فرمايو ته ابا تون وري تشريح ڪري ماڻهن کي ٻڌاء. جيڪي تشريح سڌي آ، وڻ پاڻهي وڍبو نه، ٻيڙي پاڻهي ٺهندي نه، پئي درياء ۾ هلندي نه، ڪرايا وصول نه ڪندي، ٻيڙيء جي ٺهڻ لاء واڍو کپي، ٻيڙيء کي لاهڻ لاء ملاح کپي، هلائڻ جي لاء ملاح کپي، ڪرايي وٺڻ جي لاء ملاح کپي. امام اعظم کلي فرمايو، او عقل جا انڌا، او دين محمدي جا دشمن، جي ٻيڙي پاڻهي نٿي ٺهي ته هي جهان پاڻهي ڪٿان ٺهيو آ؟ ٻيڙيء جي ٺهڻ جي لاء ملاح جي واڍي جي ضرورت آ، هلائڻ جي لاء ملاح جي ضرورت آ، جيئن ٻيڙيء جي هلائڻ جي لاء ملاح آ، تيئن ساري جهان کي هلائڻ جي لاء الله آ. ان ڪافر امام اعظم دليل کي ٻڌي سائين جا هٿ چميا، قدم بوسي ڪئي، چي قبلا ساري دنيا جا دليل ڏيان ڏيو ها، مان تسليم نه ڪيان ها، اوهان عقلي دليل سان مون کي تسليم ڪرايو ها ته واقعي الله آهي، مان ڪلمو پڙهي مسلمان ٿو ٿيان، منهنجو عقيدو اهو ئي آ جيڪو اوهان محبوب جي امت جو عقيدو آ ته ساري جهان کي هلائڻ وارو الله آ، سنڀالڻ وارو الله آ، پيدا ڪرڻ وارو الله آ، نڀائڻ وارو الله آ، اهڙو مهربان جو تون ننڊ ڪندو آن، مالڪ کي ننڊ به نه ايندي آ، اوجهراڻي به نه ايندي آ، تون آرام ۾ هوندو آن، رب ڪريم توکي سنڀاليندو. الله فرمائي ٿو، الله لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الارض من ذا الذي يشفع عنده الا باذنه يعلم ما بين ايديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه الا بما شاء وسع كرسيه السماوات والارض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله سچو معبود لا اله الا هو، ڪو به عبادت جو لائق ناهي ان کان سوا، الحي القيوم، زنده قائم رکندڙ دنيا جي نظام کي، لا تاخذه سنة ولا نوم، نه ان کي اوجهرائي ايندي آ، نه ان کي ننڊ وٺندي آ، جيڪي آسمان زمينن ۾ آ سڀ ان جي ملڪيت آ، جيڪي اڳيان پٺيان آهي سڀ پاڻ ڄاڻندو آ، ڪنهن کي طاقت ڪانهي ڪا، ها جنهن کي پاڻ ڄاڻائيندو آ اهو ڄاڻندو آ، الله جي ڪرسي آسمانن کان ۽ زمينن کان. سلامتي آ، ان کي ان جي سنڀال ٿڪائيندي ناهي. دنيا جو ماڻهو ڪم ڪري ٿڪجي پوندو آ، خدا ساري ڪائنات کي سنڀاليندو آ، ٿڪندو ناهي. اهو وڏي شان وارو آ، وڏي عزت وارو آ، وڏي رتبي مان وارو آ. اهو ڪريم، اهو مالڪ اسان توهان کي الله حق ڏنو آ، جيڪو انسان کي پوري ڪائنات جي ذري ذري کي پيدا ڪري ٿو ۽ پيدا ڪرڻ کان پوء هن جي پالڻ جو انتظام ٿو ڪري، سنڀالڻ جو انتظام ٿو ڪري. انسان کي وٺو، انسان امڙ جي پيٽ ۾ اچي ٿو، منيء جي قطري ۾. الله تعاليٰ اهڙا جزا رکيا آهن، جن منجهان رت ٿو ٺهي. رت کي گهڻي دير رهڻ کان پوء گوشت جو لوٿڙو ٿو ٺهي. گوشت کان پوء هڏا ٿا پيدا ٿين. هڏن کان پوء کل ٿي چڙهي. هي سارو نظام ترتيب سان ٿئي ٿو. پر ان جي باوجود به انسان ننڍڙو آ، ڪچڙو آ، هن ۾ ڪا برداشت ڪانهي. جيڪر ٻار ڄمڻ سان هن کي توهان سڪل ماني ڏيو ته ڪونه کائيندو، هن کي توهان گوشت ڏيو ته ڪونه کائيندو، هن کي توهان ٻي ڪائي سبزي ڏيو ته ڪونه کائيندو. رب ڪريم جي قدرت جو نظارو نهايو ڪيڏو آ. الله جي ربوبيت سان نهار، رب العالمين جي شان تان قربان وڃجي. مالڪ سائين فرمايو ته هي ڪچي مادي وارو آ، ڪچي زبان وارو آ، ڪچي جسم وارو آ، هي ٻي شيء به برداشت ڪري نه سگهندو ته رب ڪريم ان جي لاء انهي امڙ جي سيني ۾ کير جو انتظام ڪري ڇڏيو. ڇا کير تو ٺاهيو؟ کير مون ٺاهيو؟ کير ڪنهن ٻئي پيدا ڪيو؟ نه، تنهنجي جهڳي مينهن جو کير ڪڏهن هجي ڪڏهن نه هجي، ٻڪري ڏند جو کير ڪڏهن هجي نه هجي، ڏاچي جو کير ڪڏهن هجي نه هجي، پر الله جي ذات بابرڪات جي شان ڪريمي تان قربان وڃان. هن پنهنجي رب هجڻ جو ثبوت ڏنو آهي ته ٻانها تون امڙ جي پيٽ مان پوء ٿو نڪرين، اول مان تنهنجي پالڻ جو تنهنجي اما جي سيني ۾ انتظام ڪري ڇڏيو آهي. ڪڪڙ جو ٻچو آهي، آني مان نڪري ٿو. توهان ان کي مڇين جي گرمي ٿا ڏيو. توهان ان جا پولٽري فارم ٿا ٺاهيو. ڀئي آني مان ٻچو نڪري ٿو. مان چوان ٿو ٺيڪ آهي توهان جي سائنس جي ترقي آهي. پر ان ٻچي کي ڪير ٿو سمجهائي ته هي داڻو چڳ ته وڌي. هن داڻي کي چهنب سان کڻبو آهي. هي داڻو تنهنجي سزا آهي. هي داڻو تنهنجي کائڻ جي شيء آهي. انهي کي اها سمجهه ڏيڻ وارو الله آهي. ٻچي کي سمجهائڻ وارو الله آهي. انسان کي سمجهائڻ وارو الله آهي. ذري ذري کي وجود ڏيڻ وارو الله آهي. ۽ جڏهن سڀئي ڪم اهي جا آهن ته عبادت جو لائق به اهو ئي آهي. ان جي ڪري الله جي نبيء سمجهايو. حضرت صالح ڇا فرمايو؟ الله فرمائي ٿو والي ثمود اخاهم صالحا، مون ثمود ڏي انهن منجهان پنهنجي نبي صالح کي موڪليو. والي ثمود اخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لڪم من اله غيره، فرمائي اي منهنجي قوم وارا الله جي عبادت ڪيو، اوهان جي لاء ڪو به ان کان سواء معبود نه. حضرت هود جو عرض ڪيم، حضرت نوح جو عرض ڪيم، حضرت صالح جو عرض ڪيم، رڳي هڪ نبي ڇا، سڀني نبين جي لاء رب ڪريم فيصلو ٿو ڏئي. ڪهڙو؟ الله فرمائي ٿو، وما ارسلنا من قبلک من رسول الا نوحي اليه انه لا اله الا انا لا اله الا انا فاعبدون. محبوبا توهان کان اڳ ۾ جيڪي به اسان نبي موڪليا انهن سڀني ڏي اسان وحي ڪيو هيو ته مون کان سوا ڪو معبود بالحق ناهي، منهنجي عبادت ڪيو، منهنجي دربار ۾ جهڪو، مون کي سجدو ڪيو ته مان رب ڪريم توهان تي راضي ٿيان. درود شريف پڙهو پياري حبيب تي. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارك وسلم تسليما. ان جي ڪري الله جي هڪ ٻانهي پنهنجي پياري شعر ۾ الله تعاليٰ جي هيڪڙائي بيان فرمائي آهي. ڇا ٿو ارشاد فرمائي؟ وحده اور بي مثال تو هي، هڪڙو به تون آ، بي مثال به تون آ. وحده اور بي مثال هي تو، مالڪ الملڪ ذوالجلال هي تو. ڪن سي ڪون و مڪان ڪيي پيدا، خالق ڪل و باڪمال هي تو. اسان توهان گهر ٿا ٺاهيون غريبان، سرون گڏ ڪر، سيمٽ گڏ ڪر، ريتي گڏ ڪر، بجري گڏ ڪر، راڪا گڏ ڪر، مزدور گڏ ڪر، ڪيڏي محنت ٿيندي آ، پوء هڪ ڪوٺي ٺهندي آ، هڪ ڪمرو ٺهندو آ، هڪڙي شيء ٺهندي آ. مالڪ جي شان تان قربان وڃان، ڪريم جي ڪمال تان قربان وڃان، اهو اسان توهان جو سيمٽ جو محتاج نه، ريتي گڏ ڪرائڻ وارو نه، مزدور مستري گهرائڻ وارو نه، ان جو امر ڪيئن هوندو آ؟ انما امره اذا اراد شيئا ان يقول. يقول له ڪن فيڪون. جڏهن ڪنهن شيء جو ارادو فرمائيندو آ، هي پيدا ڪيان، ته ڪن ٿي تو آ کي ٿي پوندي آ، موجودگي ته وجود ۾ اچي ويندي آ. ان جي ڪري ارشاد فرمايو، ڪن سي ڪون و مڪان ڪيئي پيدا، ڪن ٿي ساري دنيا پيدا ٿي. ڪن سي ڪون و مڪان ڪيئي پيدا، خالق ڪل و با ڪمال هي تو. هي الله جي ڳالهه اردوء ۾ چيو، اسان جي سهڻي ڀٽائي بادشاهه جي دربار حضرت سيد شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله تعالٰي عليه، جيڪو الله جو ڪامل ولي آ ۽ حقيقي توحيد اولياء ڪرام کي ئي حاصل آ. انهن کي زباني ڳالهه نه، انهن جي اها حقيقت منڪشف هوندي آ، حقيقتون کليل هونديون آهن. اهي اها ڳالهه ڪندا آهن جيڪا هنن جي اڳيان معرفت انوار ۾ روشن ٿي ويندي آ. حضرت شاهه صاحب ڇا ارشاد فرمايو؟ فرمائي ٿو، اول الله عليم. هاڻي اسان جا سنڌي ڀائر سيد ڀٽائي صاحب جي رسالي کي پڙهڻ وارا، جتي ڪٿي لطيف سر جون ڳالهيون ڪرڻ وارا، انهي شعرن کي پڙهڻ کان گهٻرائين ڇو ٿا؟ انهي عقيدي کان لهرائين ڇو ٿا؟ جيڪڏهن توهان ڀٽائي سهڻي کي پنهنجو رهبر ٿا تسليم ڪيو ۽ رهبر آهي اسان به تسليم ٿا ڪيون ته ان جي هر ٻول تي غور ڪر، هر قول تي غور ڪر، هر ڳالهه تي جڏهن واقعي پاڻيء تي آئي آ، پاڻيء ۾ جهرڻ واري ٿي آ، اندران هڪڙو ڏيڏر نڪري آيو، هي ان جي مٿان چنبڙي پئي آ، ان ڏيڏر درياء ۾ ٽٻي لڳائي ڇڏائي آ، ڪافي دير کان بعد هو ڏيڏر ٻاهر نڪري آيو ۽ کير لهي آئي، ڏسان ٿو ٻڏڻ کان بچيل آ، غرق ٿيڻ کان بچيل آ، الله جي ذات آ، درگاهه جي ان تي مهرباني آ، الله جي نبيء سان ڪيڙيون به ڳالهائينديون هيون. ڳالهائينديون هيون، قرآن شاهد آ. الله تعاليٰ جي ذات آ برڪات جي نبيء سان ڪيڙيون ڳالهائينديون هيون ۽ نبي سڳورو ڪيڙين جي ٻولي سمجهندو هو. جيئن سورة النمل ۾ الله فرمايو آ. حتي اذا اتوا علي واد النمل قالت نملة يا ايها النمل ادخلوا مساكنكم لا يهتمنكم سليمان وجنوده وهم لا يشعرون. سليمان ۽ پنهنجو لشڪر وٺي اچي وادي النمل کان لنگهيو آ، ڪيڙين جي وادي آ، هڪڙي ڪيڙ ڄڻ کي سڏي چوي ٿي، ادخلوا مساڪنڪم، پنهنجن جاين ۾ داخل ٿيو. عجيب نقطو هڪڙو، حضرت امام اعظم امام ابو حنيفه رحمة الله تعالٰي عليه جنهن جي دشمني ۾ ضد ۾ هاڻي غير مقلد اهل حديث هلندا آهن ته امام اعظم کي ڇو ٿا پيشوا تسليم ڪيو، هن کي علم جي خبر ڪانه هئي، ڄاڻ ڪانه هئي، ڪيڏا عقل جا انڌا آهن. حضرت امام اعظم ويٺو آ، هڪڙي ماڻهو سوال ڪيو امام اعظم کان، سائين حضرت سليمان سان ڳالهائڻ واري چيل نر هئي يا مادي؟ عجيب سوال آ. جهڙي تهڙي موليء کان پڇڻ منهنجي به آهيان. حضرت امام صاحب فرمايو ته مادي هئي. قبلا مادي ڇو ٿا چئو؟ نر کي به چيل ٿا سڏيون، ماديء کي به چيل ٿا سڏيون، ڪيئن ٿا چئو ته مادي هئي؟ پاڻ فرمائين ٿا ته الله جي لفظ تي غور ڪيو، قرآن پاڪ واري تي، قالت نملة، قالت واحد مؤنث جو صيغو آ، بي ثاني ڦري بيٺي آ، چيل به مادي هئي، ان عرض ڪيو پنهنجي دل کي، ادخلوا مساڪنڪم، پنهنجين جاين ۾ داخل ٿي وڃو، پنهنجن سوراخن ۾ گهڙي وڃو، متان توهان کي الله جو نبي ۽ ان جا لشڪر وارا لتاڙي ڇڏين. الله فرمائي ٿو، هن زمين تي ڳالهايو آ، 3 ميل مٿي مفاصلي ۾ حضرت سليمان جو تخت آهي، ان الله جي نبي ان چيل جو ڳالهائڻ ٻڌو آ، فتبسم ضاحڪا من قولها، اها ڳالهه ٻڌي نبي سڳورو مشڪي ٿو رهي. سملر عرض ڪري وڃان وري اڳتي انشاء الله تعالي الله جي ذات بابرڪاته جي انهي موضوع تي نرالا عرض ڪبا. سليمان عليه السلام الله جي ذات بابرڪاته نبي خداوند ڪريم جو پيغمبر 3 ميلن تي ٻڌي ٿو. گهڻن ميلن تي؟ ته منهنجي محبوب خدا سيد انبياء سرور اصفياء صلي الله تعالي عليه وسلم جي ذات بابرڪات ڪٿي ٻڌندا هوندا ۽ سندن قوت سمع ڪهڙي نرالي هوندي. عقل جي جاء ڪانهي، عقل جي مجال ڪانهي ڪا. الله جي ذات بابرڪات جا ٻانهڙو حضرت سليمان چيل جي ڳالهه سمجهندو هو. سليمان سائين سمجهو ته چيل جيڪا آهي سا درياء مان نڪري آئي آ، ان کان پڇان بي خبر تون ڪاڏي وئي هين، ڇو وئي هين، ڇا ڳالهه آ؟ عرض ٿي ڪري الله جا پيارا نبي، ان درياء جي تري ۾ هڪڙو پٿر آ، انهي پٿر ۾. اندر هڪڙو سوراخ آ، اهڙي نموني سان جو پاڻي اندر نه ويندو آ، پر مون کير جي مٿان الله تعاليٰ ڊيوٽي رکي آ، مان درياء ٻاهران سائو پن نه کڻندي ها، جو ڏيڏر منهنجي ڊيوٽي ڏيندو آ، مان اندر لنگهي ويندي ها، خدا جي ذات آ برڪات جي مهرباني سان انهي سوراخ ۾ لنگهي ويندي ها، پن کي به ڇڪي ويندي ها، اهو ڪيڙو جيڪو پٿر ۾ رهي ٿو، الله تعاليٰ روز منهنجي ۽ ڏيڏر جي ذريعي ڊيوٽي رکي اسان تي، ان ڪيڙي کي درياء جي تري ۾ روزي پهچائيندو آ. حضرت سيد ڀٽائي سائين رحمة الله تعالٰي عليه فرمايو، والي واحد وحده رازق رب رحيم. خداوند ڪريم جا ٻانهڙؤ! اسان توهان پنهنجي زندگي برباد نه ڪيون. نوجوان نسل کي سمجهايو، جيڪي دنيا جي دهريء جي لپيٽ ۾ اچن ٿا پيا، الله جا انڪاري ٿي چڪا آهن. حضرت حبيب ڪريم جي ذات بابرڪات جي شان جا دشمن ٿي چڪا آهن. ديار حبيب جا دشمن ٿي چڪا آهن. الله جي مقدس ڪيل مقام جي بي تعظيمي ٿا ڪن. انهن کي سمجهايو ته رب ڪريم جي ذات انڪار ڪري تباهي حاصل ڪندؤ، ملندو ڪجهه به نه. ۽ مليو ڇا آهي؟ خدا جي انڪار ڪرڻ کان پوء مليو ڇا آهي؟ ماڻهو مارائيندو، ملندو ڪجهه به نه. ملندو تڏهن جڏهن تون پنهنجو عقيدو راست رک، عقيدو قوي رک، رب ڪريم جي ذات بابرڪات تي اعتماد ڪر، ان تي توڪل ڪر، ان کي تسليم ڪر، ان جي قوت جي اڳيان جهڪي پء، پوء الله جي مهرباني ٿي، نبي سهڻي جي نگاهه ڪرم ٿي وڃي ته تنهنجون مرادون پاڻهي پوريون ٿي وڃن. والي واحد وحده رازق رب رحيم سو ساهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جون. سيد سهڻي الله تعاليٰ جي هيڪڙائي بيان ڪئي، رب ڪريم جي توحيد بيان ڪئي، الله تعاليٰ جي وحدانيت بيان ڪئي. اڳتي ڇا ٿو فرمائي شاهه صاحب شعر ۾، جتي الله جي وليء عيسائين جي عقيدي کي ٽوڙيو آهي. مان عرض ڪيو شاهه جي رسالي کي غور سان پڙهون، غور سان ڏسون ته سڄو معرفت جي موج آ، سڄي محمدي عشق جي اوج آ، پر الله کي به سمجهون. قاديانين جو، قادياني ملعون سائين شاهه جي، هن جو عقيدو عيسائين جو ڪهڙو آ ته الله ٽي آهن. حضرت عيسيٰ به الله، بي بي مريم به الله، الله ته هونئن ئي الله، نعوذ بالله انهي غلط عقيدي کان الله تعالي پناهه ۾ رکي، هو ٽي بڻائي ويٺا آهن ۽ سهڻي حضرت ڇا فرمايو، فرمائي ٿو سڃ وسندي تن ويٺي، جوش جلايا جي، سڃ وسندي تن ويٺي، ميدان ۾ پرپٽ ۾ هوندا، تر هن جي لاء وسيان. ڪنهن جي لاء؟ جوش جلايا جي، جيڪي محمدي عشق جي جوش ۾ جلن ٿا، نبي جي پيار ۾ سڙن ٿا جا برپٽ ۾ هوندا، ميدان ۾ هوندا، ڀت جي ترن تي هوندا، ته به سڃ ۾ ناهن وسندي ۾ آهن. سڃ وسندي تن کي، جوش جلايا جي، طالب جي تحقيق جا، نينهن سلي وڃي. تحقيق جي طالبن وٽ پنهنجي نينهن جون ڳالهيون کڻي وڃ، محبت جون ڳالهيون کڻي وڃ، عشق جون ڳالهيون کڻي وڃ، عام ماڻهو ان سلوڪ جي ڳالهه کي سمجهي نه سگهندو. وري به ان ۾ شاهه صاحب جي ٻولي، سڃ وسندي تن کي، جوش جلايا جي، طالب جي تحقيق جا، نينهن سمي وڃي، ٽي پتي ٽي، هو ته آهي هيڪڙو. ٽي پتي ٽي، عيسيٰ، مريم، الله جل جلاله ومن واله، حضرت عيسيٰ علي نبينا وعليه الصلوة والسلام، بي بي مريم رضي الله تعالٰي عنها. ڇا سائين عيسائيت جي ترديد ڪئي ته اهي انڌا آهن، اهي ٽي نه آهن جن کي هڪ ڏسڻ ۾ نه آيو آهي. وري اهي شاهه سائين ٻولي ٻڌ. سڃ وسندي تن کي، جوش جلايا جي، طالب جي تحقيق جا، نينهن سمي وٽ ني، ٽيئي پتي ٽي، هو ته آهي هيڪڙو. اها ڳالهه جيڪا ڀٽائي سهڻي ڪئي، الله جي ذات بابرڪات قرآن ٻڌائي. الله جي ذات بابرڪات ڇا فرمايو؟ والهڪم اله واحد لا اله الا هو الرحمن الرحيم. اوهان جو معبود بالحق هڪ ئي معبود آ، ان کان سواء ڪو معبود ناهي، هو ٻاجهارو مهربان آ. ڪا ساڳي دعوت منهنجي مديني جي آقا سيد الڪونين، جد الحسنين، سيد الثقلين، حبيب ڪبريا، محبوب خدا، سرور انبيا، سيد اصفيا، رهبر راه هديٰ، نور خدا، نور هديٰ صلّي الله تعالٰي عليه وسلّم پاڻ بيان فرمائي درود پڙهو اوهان کي مان عرض ڪيان. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وصحابه وأهل بيته وبارك وسلم تسليما. وري درود حبيب ڪريم تي مولا. خداوند ڪريم پنهنجي حبيب جي زبان مان پنهنجو شان بيان ڪرايو. ڪيڏي منهنجي آقا سان محبت آ الله تعاليٰ جي. شان خدا به زبان مصطفيٰ، شان خدا به زبان مصطفيٰ. قل هو الله احد، چئو منهنجا حبيب شان هي آ ته الله هڪ آ، الله صمد، الله بي نياز آ، لم يلد ولم يولد، نه ڪنهن کي ڄڻي نه ڪنهن مان ڄائو آ، نه ڪنهن کي نه ڪنهن مان. سهڻي لطيف ساڳي ڳالهه بيان ڪئي. الله جي پياري وليء پنهنجي ارشاد ۾ ۽ ڏاڍي سهڻي نموني بيان فرمائي، فرمائي ٿو، نه ڪنهن ڄائو ڄام کي، الله ڪنهن ڄڻيو ناهي، نه ڪنهن ڄائو ڄام کي، نه ڪو ڄام ڄائو، نه الله کي ڪنهن ڄڻيو آ، نه الله ڪنهن کي ڄڻيو آ. نه ڪنهن ڄائو ڄام کي، نه الله کي ڪنهن ڄڻيو آ، نه ڪو ڄام به آ، نه وري الله ڪنهن کي ڄڻيو آ. ڄڻڻ کان به پاڪ، ڄمڻ کان به پاڪ، ٻئي مان پيدا ٿيڻ کان به پاڪ، ٻئي ۾ وجود آڻڻ ۾ هونء ته قدرتي ڳالهه جدا آهي، پر جي اولاد ٿي ائين ڄڻڻ کان ڄمڻ کان پاڪ. رب ڪريم جي ذات قرآن ۾ فرمايو، لم يلد ولم يولد، نه ڄڻي نه ڄايو. لطيف ان ڳالهه جو ترجمو پنهنجي استعاري ۾ بيان فرمايو. وري ٻڌيو پياري ٻولي، نه ڪنهن ڄائو ڄام کي، نه ڪو ڄام به ڄائو، نه ٿئي وڏي جبري، سڀن آهي ضياء، لم يلد ولم يولد، هيء نجابت نياء، ڪبر ڪبرياء، تخت تماشيء ڄام جو. نه ڪنهن کي ڄڻي نه ڪنهن مان ڄائو، نه ڪنهن جو مٽ نه ڪنهن جو مائٽ. قرآن ٿو فرمائي لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد، نه ڄڻي نه ڄائو نه ان جو ڪو مٽ آهي. لطيف سهڻي ساڳي ڳالهه بيان ڪئي ٻي جاء تي وري ٻئي انداز ۾. فرمائي ٿو محبت ها جي ڀائين جوڳي ٿيان. چاهين ٿو مان الله وارو ٿيان، الله جو ولي ٿيان، الله جو پيارو ٿيان، الله جو برگزيدو بندو ٿيان. جي ڀائين جوڳي ٿيان ته سڱ سڀيئي ٽوڙ. دنياوي تعلقات، واسطا، ناجائز رابطا ڇڏي ڏي. جي ڀائين جوڳي ٿيان ته سڱ سڀيئي ٽوڙ. جي ڄاوا نه ڄاپندا جيء تني سين جوڙ. جي ڄاوا نه ڄاپندا، لم يلد ولم يولد. ساڳي معنيٰ بيان ٿو ڪري. پوء ولي موحد ناهن ته باقي هي موحد آهن. جيڪي خداوند ڪريم جي ذات بابرڪات جي توحيد جي نالي سان دنيا کي گمراهه ٿا ڪن، دنيا کي بي دين ٿا ڪن، الله جي حبيب جي محبت کان پري ٿا ڪن، اولياء ڪرام جي دامن کان پري ٿا ڪن، سهڻي حبيب ڪريم جي پيارن عاشقن کان پري ٿا ڪن، انهن کي چئو ٿو عقل جا انڌؤ، او عقل جا ذهنؤ ذرا سوچو. حضرت ڀٽائي صاحب ڪهڙي توحيد بيان. محبت جي ڀائين جوڳي ٿيان ته سڱ سڀيئي ٽوڙي، جي ڄاوا نه ڄاپندا جيء تني سين جوڙي. نه ڄائو آ نه ڪنهن کي ڄڻي ٿو، لم يلد ولم يولد، جي ڄاوا نه ڄاپندا جيء تني سين جوڙي، ته تون پرچي توڙ محبت جي ميدان ۾. پوء تون محبت جي ميدان ۾ ڪمال کي پهچندين، پوء تون محبت جي ميدان ۾ قائم ٿيندين ۽ قابل توجه ٿيندين، جڏهن تون الله تعاليٰ جي ذات بابرڪات سان جوڙ جوڙيندين، قلبي رت پيدا ڪندين، تعلق پيدا ڪندين، روحاني رشتو پيدا ڪندين، اتان هي ڪنيڪشن پيدا ڪندين جو مديني واري جي صدقي ملندو ويندو ۽ تنهنجي قلب ۾ انوار ايندا، معرفت جا هيرا جواهر ٿيندا، جيڪو تو وٽ ايندو سو به وڍ وٺي هليو ويندو. الله جا ٻانهڙؤ! الله تعاليٰ جي ذات بابرڪات جي لاء اسان جو عقيدو صاف آ، چٽو آ، کليل آ، رب وحده لا شريڪ له آ، نه ان جو مٽ آ، نه مثل آ. نه ثاني آ، نه شريڪ آ، نه برابر آ، بلڪ الله جا پيارا هن هڪ جي سڪ ۾ ايڏا فنا ٿي ويندا آهن جو جان جا حصا ٽڪرا ٽڪرا ٿي ويندا ته به هنن کي خبر نه پوندي. جڏهن فرمائي ٿو وحده جي وجهيا. وحده جي وجهيا الا الله في اورين هيون حقيقت گڏيو طريقت تورين معرفت جي ماٽ سين ديسان در ڏورين سک نه ستا ڪڏهين ويهي نه ووڙين ڪل ۾ اورين عاشق عبداللطيف چئي. ته خداوند ڪريم جي توحيد، خداوند ڪريم جي هيڪڙائي، خداوند ڪريم جو وجود قرآن ڪريم سان به ثابت آ، پر عقلي طرح به ثابت آ. عقل به چئي ٿو ته الله هڪ آ. ڇو؟ قرآن پاڪ عجيب دليل ڏنو آ. لو ڪان فيهما آلهة الا الله لفسدتا. رب ڪريم ٿو فرمائي، جيڪڏهن آسمان زمينن ۾ گهڻا اله هجن ها، آهي هڪڙو آهي پر جي گهڻا هجن ها ته ڪهڙي تباهه ڪئي. قرآن ڪريم فيصلو ٿو ڏئي، لو ڪان فيهما آلهة الا الله لفسدتا. هڪ الله کان سوا جي گهڻا اله هجن ها ته هي آسمان زمينون ٽٽي پون ها، ڀڄي پون ها، ختم ٿي وڃن ها، رهن ئي نه ها، هجن ئي نه ها. ڇو؟ هڪڙو چوي ها ته مان جياريان ٿو، ٻيو چوي ها ته ماريان ٿو، هڪڙو چوي ها ته مان بيمار ٿو ڪيان، ٻيو چوي ها مان چڱو ڀلو ٿو ڪيان. اڄ دنيا جا امير ئي پاڻ ۾ ڪونه ٿا ٺهن. هڪڙو چئي مان هن کي ٻڌايان ٿو، ٻيو چئي مان ڇڏايان ٿو، هڪڙو چئي مان جيل ٿو موڪليان، ٻيو چئي مان ضمانت ٿو ڪرايان. الله جي ذات آ ڇا فرمايو، اي عقل جا پوڄاريو، اي محبت شريف جي ذات آ ڇا جي محبت سان خالي رهڻ وارو، ذرا غور ڪري ڏسو، جي هڪ نه هجان ها، گهڻا هجن ها، آسمان زمينون ضعيف پاڻ ها. هڪڙو پار ڪيو هن کان گهڻا هجن ها، ضد نه ڪن ها، پاڻ ۾ صلاح سان ڪم هلائين ها ته به ٿي سگهي ٿو. هڪ ٻئي جي صلاح سان. مون عرض ڪيو ته اها ڳالهه غلط آهي. ڇو؟ جيڪڏهن صلاح سان هلائين معنيٰ هڪڙو ٻئي جي صلاح جو محتاج هجي ها ۽ الله محتاجي کان پاڪ. صلاح سان مان تنهنجي صلاح سان تون سمت آ. ڇو ٿو صلاح ڪيان توسان ته يار متان منهنجي مخالفت ڪري، متان منهنجي ضد ۾ وڃي، متان منهنجي خلاف فيصلو ڏي، ان جي ڪري مان توسان صلاح ڪيان. جيڪڏهن صلاح سان جهان هلائين ها، تڏهن به محتاجي ثابت ٿئي ها ۽ محتاج خدا نه هوندو آ. خدا اهو آ جيڪو نامحتاج آ، محتاج آهي ئي ڪونه، پنهنجي مرضي وارو مالڪ آ، جيئن وڻيس ٿو ڪري. درود منهنجي حبيب تي وري آواز. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وصحابه وأهل بيته وبارك وسلم تسليما. وري وري درود شريف على حبيب. الله تعالى پنهنجي شان کي بيان فرمايو، پنهنجي هيڪڙائي بيان فرمائي، لو ڪان فيهما آلهة الا الله لفسدتا. جي آسمانن زمينن ۾ گهڻا خدا هجن ها ته فاسد ٿي پون ها، ٽٽي پون ها، ڀڄي پون ها، پر مان هڪ آهيان، منهنجي مرضي آ، جياريان منهنجي مرضي آ، ماريان منهنجي مرضي آ، ڪنهن کي پاڏڪائي ڏيان ته منهنجي مرضي آ، ڪنهن کان بچان ته منهنجي مرضي آ. قرآن پاڪ جي آيت ٻڌي دل کي قرار ڏي. الله تعاليٰ فرمايو، قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير. قل چؤ منهنجا حبيب، اي الله، اي ملڪ جا مالڪ، جنهن کي وڻي تنهن کي بادشاهي ڏي. خداوند ڪريم جي قدرت نرالي، پاور نرالو، سپر پاور، سپر لا جا پوڄاري، تو خدا جي قدرت ڏٺي ئي ڪونهي. تنهنجي اکين تي اهڙي انڌ جي پٽي اچي وئي آ جو تون الله جو انڪار ڪرڻ لڳو آن. رب ڪريم جي ذات آ برڪات جي نٿو مڃين ۽ ائين ئي پيدا ٿيو آن. الله جي ذات کي عقل ڏئي، رب ڪريم سر سوچ ڏئي، الله تعاليٰ سر سمجهه ڏئي. منهنجي حبيب ڪريم جا امتي، الله فرمائي ٿو، يا منهنجا حبيب، اي الله، اي ملڪ جا مالڪ، جنهن کي وڻئي تنهن کي بادشاهي ڏي، جنهن کان وڻئي تنهن کان بادشاهي کسي، جنهن کي وڻئي تنهن کي عزت وارو بنائي، جنهن کي وڻئي تنهن کي ذليل بنائي، تنهنجي هٿ ۾ خير آ، بيشڪ تون ڪل شيء جي مٿان قادر ۽ اهڙو قادر جي ڏيڻ تي اچي ته سڃي کي سائو ڪري ڇڏي، جي کسڻ تي اچي ته امير کي درجه جو فقير بنائي ڇڏي. هڪ عورت ويچاري جو واقعو ڪتابن آندو آهي. ڏاڍي ديندار هئي. خدا کان ڊڄڻ واري ٻانهي هئي. الله جي ذات عبادت ڪرڻ واري هئي. رب ڪريم جي نالي تي خيراتون ڏيندي هئي. خيراتون ڏيندي هئي الله جي ذات تبارڪ جي نالي تي. ان ويچاري هڪ دفعي فقير کي خير ڏنو. هاڻي خير ته ڏنئي پر خير ڏيندي مڙس ڏٺو ته خير فقير کي مليو. گهر ۾ آيو آ. ڇو ٿي خير ڏي؟ سائين مون توهان جي ملڪيت مان نه ڏنو آ. ابن کان اباڻن کان جيڪي ڪجهه مليو آ، ان مان خيرات ڪئي اٿم. پر اها به ڇو ڪيئي؟ الله جي راضي ڪرڻ جي لاء. مڙس ڪاوڙ ۾ اچي ويو آ. ان ديندار ٻانهيء جي هٿ کي وٺي تلوار سان ڪٽي ڇڏيئي. نه تنهنجو هٿ هوندو نه تون خيرات ڏيندينء. رب ڪريم شل پناهه ۾ هٿ هٿڙو ڪٽي ويو. عورت ويچاري ڇا ڪري صبر ۾ آ، الله جو ڏمر ٿيو آ، ان مڙس جي مٿان رب ڪريم جو قهر آيو آ، حبيب ڪريم جي ذات بابرڪات جا عاشق ان ويچاري عورت خاموشي ۾ زندگي پئي گذاري، مڙس جي مٿان الله جو ڏمر جو آيو، ملڪيت کسجڻ لڳي آ، آهستي آهستي تباهي ٿي آ، دنيا ختم ٿيڻ لڳي آ، ايڏو پريشان حال بنيو آ جنهن جي حد ئي ناهي. ايترو پريشان جو ملڪيتون ويون، گهر ويا، جايون ويون، جڳهيون ويون، ان گهر واري کي طلاق ڏنائين ۽ ذلت جي زندگي گذاري ڳوٺن ۾ پنڻ لڳو. هي جدا ٿو پني، پر عورت ويچاري پنهنجي ٻچڙن جي قوت جي لاء هڪ امير جي در تي گداگري ڪرڻ جي لاء وئي آ. وڃي دروازي تي پهتي آ. امير ڪونهي ڪو. امير جي امڙ اندران نڪري آئي. هن جي حسن ڏي نهاري، اخلاق ڏي نهاري، طبيعت ڏي نهاري، چئي ٿي امان تون پنڻ جي لائق ناهين، ڇاجي ڪري ٿي پنين؟ مان پنهنجي پٽ سان تنهنجي شادي ڪرايان، جيڪو ڪروڙ پتي انسان آ، جي قبول ڪرين ته مان پٽ کي ڳالهايان، چوان پٽ کي، ۽ تون رهي ته تنهنجي شادي ٿي ويندي، تنهنجا درد سڀئي لهي ويندا. هن ويچاري عورت سوچيو، ٺيڪ آ شادي ٿي وڃي ته ڀلو، پنڻ کان فارغ آ، اها سٺي شيء آ. رهي پئي آ، نوجوان آيو، شاهوڪار آيو، امير آيو، هن کي پنهنجي ڏهاڙي تمام حسين جميل آ، چئي ٿو امان مون کي قبول آ، نڪاح ٿي ويو آ، رات جو ماني کائڻ جو ٽائيم ٿيو آ، هن گهوٽ ۽ ڪنوار ماني کائڻ جي لاء ويهن ٿا پيا. مرد ويچاري هٿ اڳتي ڪيو، عورت ويچاريء جو هٿ سڄو ڪٽيل هو، مڙس ڪٽي ڇڏيو هو، هن کٻو هٿ ڪڍي ماني شروع ڪئي. مڙس چيو ته سڄي سان کاء، سڄي سان کاوان؟ چي ها. وري به هن کٻو ڪڍيو، هاڻي ڳالهه نه پئي ڪري مڙس سان ته اهو سڄو مون کي ڪونهي. وري به هن کٻو ڪڍيو. مڙس کي ڪاوڙ آئي آ، غصو آيو آ، ڪاوڙ ۾ غصي ۾ اچي ۽ چيس ٿو، اي فلاڻي پنڻ واري عورت کي اخلاق نه هوندو آ، منهنجي ماء منهنجي شادي ته ڪرائي آ، پر هڪ پنندڙ عورت سان ڪرائي آ، گداگر عورت سان ڪرائي آ، جنهن ۾ تهذيب ڪانهي ڪا، ڳالهائڻ ٻولهائڻ جو خيال ڪونهي ڪو، الله جي ذات بابرڪات مون کي هيء مصيبت ڏيکاري بي دين عورت. عورت ويچاريء اڃا به راز ظاهر نه ڪيو. دل سان دل ۾ پنهنجي مالڪ کي ياد ٿي ڪري مولا تنهنجي نالي تي خيرات ڏني هيم تڏهن منهنجو هٿ وڍيو آ ۽ جي اهو تنهنجي نالي تي نه ڏيان ها ته هي مهڻا ڇو سهان ها. اکين مان ڳوڙها وهي پيا، روئي ٿي، يا الله مون کي مهڻا ٿا لڳن، ماني کائڻ وسري وئي آ، مڙس کي اڃا به راز معلوم نه ٿيو آ، الله تعاليٰ فرمايو منهنجا ملائڪ ان ٻانهي جو مان رب اتي جو اتي نئون هٿ ٺاهي ٿو ڇڏيان. ان جو اتي جو اتي هٿ تيار ٿي ويو آهي ۽ الله جي ذات بابرڪات ان ٻانهي کي وڌيڪ عقيدو ٿيو رب ڪريم جي لاء. هاڻي جيڪو فقير اچي ته برقعو پائي پردو ڪري خير سائين در تي تنهنجا فقير رب جي نالي تي کڻي وڃ، رب منهنجو ٻيل هٿ مون کي وڻائي. ۽ رب انهي ڪا تي قادر آهي. الله جي لاء ڪا محال ڪونهي. الله تعاليٰ فرمائي ٿو ته تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير برڪت واري اها ذات آ جنهن جي هٿ ۾ بادشاهي آ ۽ اهو ڪل شيء جي مٿان قادر آ. الله تعاليٰ هن جي هٿ کي ٺاهيو، هن وري خيرات شروع ڪري ڇڏي. ڪنهن مهل نهاريو، فقير دروازي تي آ، ٺڪ ٺڪ پيو ٿو ڪري خير جي لاء. هيء برقعو پائي خير سائين دروازي تي رواني ٿي آ. جڏهن فقير تي نگاهه پئي آ، بي هوش ٿي ڪري پئي آ. سس ڀڄندي آئي، امان توکي ڇا ٿيو آ؟ ڪهڙي تڪليف ۾ بي هوش ٿي پئي آن؟ فقير ته ڊپ کان ويچارو هليو ويو. هيء عورت ڪنهن قرآن پاڪ جي پنهنجي ننهن کي پوئتي آندو آ. هوش ۾ آئي آ. امان ڇا حال آ؟ فرمائي بي بي ڪا ڳالهه ڪانه هئي. جڏهن مان خيرات ڏيڻ جي لاء ٻاهر ويس، نگاهه کڻي ڪيان. ته اهو منهنجو مڙس آ جنهن منهنجو هٿ وڍيو وڍيو هو، منهنجو هٿ ڪٽيو هو، مون تي ظلم ڪيو هئائين. الله جي قدرت اڄ منهنجي در تي اهو پنڻ آيو آ. ته رب ڪريم قادر آ، هر شيء تي قادر آ، ان جي مرضي آ جنهن کي جنهن حال ۾ رکي، جنهن حال لفظ ۾ رکي. ان جي ڪري الله تعاليٰ جي پياري حبيب سرور ڪائنات سيد المرسلين صلّي الله تعالٰي عليه وسلّم جي ذات بابرڪات اسان توهان کي پنهنجي مالڪ ڏي متوجه ڪرڻ جي لاء سبق ڏنو ۽ ڪهڙي نموني؟ الله فرمائي ٿو، قل ان صلاتي ونسڪي ومحياي ومماتي لله رب العالمين لا شريڪ له وبذلڪ امرت وانا اول المسلمين. فرماء منهنجا پيارا حبيب، بيشڪ منهنجي نماز ۽ منهنجي حج جا ارڪان، منهنجي زندگي ۽ منهنجو دنيا کان انتقال سڀ الله جي لاء، جنهن جو ڪو شريڪ ناهي ۽ مان مڃڻ وارن ۾ اول آهيان. قل، فرماء، ان، بيشڪ، صلاتي، منهنجي نماز، و نسڪي، حج جا احڪام، و محياي، زندگي، و مماتي، دنيا کان انتقال، لله، الله جي لاء، رب العالمين، جهان جو پالڻهار، لا شريڪ له، ان جو ڪو به شريڪ ناهي، وبذلڪ امرت، ۽ مون کي ان جو امر ڪيو ويو آهي، وانا اول المسلمين، ۽ مان مسلمن ۾ اول آهيان. اول المسلمين ۾. تفسير نيشاپوري ڳالهه پڇڻ لکن ٿا ته ان اول المسلمين ۾ اشارو آ ان ڳالهه ڏي ته مصطفيٰ ڪائنات ۾ پيدا ڪرڻ ۾ به اول آ. ڇو ته جيڪڏهن نبي ڪريم پيدا ڪرڻ ۾ اول نه هجي ته پوء مسلمين ۾ اول نه ٿو ٿي سگهي. ڇو ته آدم کي اڳ ۾ چئو، عرش کي اڳ ۾ چئو، ڪرسي کي اڳ ۾ چئو، لوح و قلم کي اڳ ۾ چئو، يا ٻين شين کي اڳ ۾ چئو ته اهي به خدا کي مڃڻ وارا آهن. جي نبي پيدا ڪرڻ ۾ پوء هجي، هو پيدا ڪرڻ ۾ اول هجن ته نبي اول نه ٿو ٿي سگهي مسلمين ۾. ان جي ڪري اول مسلمين مان ثابت آ ته نبي سائين مسلمين ۾ اول تڏهن جو پيدا ڪرڻ ۾ به اول آ، خلقت ۾ به اول آ، وجود ۾ به اول آ. هي آيت الله جي پاڪ ڪلام جي. هو الاول والآخر والظاهر والباطن وهو بڪل شيء عليم. اهو پهريون آ ۽ پويون آ ۽ ظاهر آ ۽ باطن آ ۽ ڪل شيء کي ڄاڻڻ وارو آ. هي جيڪي صفتون آيت ۾ بيان ٿيون آهن، حضرت علامه شيخ عبدالحق محدث دهلوي مدارج نبوت جي شروعات ۾ خطبي ۾ فرمائيندو ٿيو، اي خدا جون به صفتون آهن ۽ مصطفيٰ جون به صفتون آهن. ڀلا مٿان ٿو پوي ته مولوي صاحب ڳالهه ته الله جي توحيد جي پئي ڪئي، رب جي وحدانيت جي پئي ڪئي، پوء وري ڪيئن ٿو چوي ته صفتون نبي سائين جون آهن؟ مان عرض ڪيان قرآن پاڪ ۾ ڪئين صفتون آهن جيڪي الله تعاليٰ جون به آهن ۽ سهڻي رسول الله جون به آهن. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو پنهنجي شان لاء هو الذي يصلي عليڪم وملائڪته ليخرجڪم من الظلمات الي النور وڪان بالمؤمنين رحيما رب مؤمنن سان رحيم آ، رحيم خدا جي صفت آ، بسم الله الرحمٰن الرحيم خدا جي صفت آ، الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم خدا جي صفت آ، پر ساڳيو رحيم رحيم. جو لفظ جيڪو خدا رب ڪريم جي صفت ئي ٿو اچي. ٻي جاء تي ڪيئن آيو، لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. اهو رحيم جو لفظ رب ڪريم جي لاء به آيو آهي، اهو رحيم جو لفظ مصطفيٰ سهڻي جي لاء به آيو آهي. ٻي آيت ۾ الله تعاليٰ پنهنجي لاء سميع بصير آهي. ڪيئن آهي؟ سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. خدا رب ڪريم سميع آ، بصير آ، پر قاضي جي لاء ڇا ٿو فرمائي، هل اتي علي الانسان.